پیپلز پارٹی شریک چیئرمین اور پیسرے کے صدر آصف علی زرداری گشتے کے پرویز الہی پنجاب سروزیر جوڑ بوتنکا نمبرز میں گورا اپوزیشن امرائی بلوٹک سروزیر جوڑ کا ملک رکھینے کے وسط مقاف لیگ ہم دعوت دادا گام ہمراہ داری کرنے کا تیار بوتک زانگ نبی کے آئیے چون بوتک آواتر شدہ سپریم کورٹ آرٹیکل 66 تشریح واسطے کیسے گوشدارک سپریم کورٹ گشتے کے آرٹیکل 66 تا حیات نا اہلی ذکر نیستے یو کا چیزی مدت نا اہلی ذکریں تا حیات نا اہلی دروگی بیان حلفی سر جنک بھی چیف جسٹس گشتے کے سندھ ہاؤس سر بوتگی ارش سر چی گام گی جڑا بوتگ اٹارنی جنرل گشتے کی منظمانی دستگیری وارنٹ دے گتگام پی ٹی آئی دوئی اسمبلی باز کا حوار درستی ملزم دستگیر کا نگوا وزن وزیر عمران خان کو سندھ قومی اور صوبائی اسمبلی گلے عہدیدارہ گندونند کو تک گندونند علی زیدی فواد چودھری اور سندھ گورنر عمران اسماعیل ہوار بتگاں وزن وزیر عمران خان گشتے کے واحدی حاکمانی نیت صاحب بی گڑا منچ مزنی تہی یہ دری پندل بی صوبہ پنجاب سروزیر عثمان بزدار گشتے کی منی سینگ بازی رازی استا آگاہ کتابی نوشتہ بکنا گڑ مزنی کے ساسیہ بہابی منی خلاف کرپشن ہیچ اسکینڈل یا کیس جوڑ نبو تک میں عمران خان سے پائیاں اگا منہ عمران خان گوشت کے سیاست مقام سیاست ایلدیاں منی دور دیمروی کارانی دستاویزی تعمر زود شنگ بھی لکی مروت دمک فقیرہ نوا کے لیے سیکیورٹی فورسز اور ناشرکارانی نیامہ دو نیمگی تیرگاری 4 ناشرکار جنک بتگ یک ناشرکار یہ گورر ٹپی جاورہ دستگیر کنک بتگ 4 ناشرکاران مزنی کے ساتھ سے صلاح دستگیرک بتگ قومی اسمبلی باز کسلم بھوتانی سرکار اتحاد سے جتا بوا کو اپوزیشن حملہ داری کرنے کے جارجہ تک اسلم بھوتانی گشتے کے آصف زرداری منی واسطہ باز شرری کو تک آصف زرداری ہر جگہ روت مائی ہمراہ زرداری دور بلوچستان NFC ایوارڈ گیش تک آصف زرداری گشتے کے درستی گل ہوار ببا ملک برکینا پاکستان تحریک انصاف سینئر راشون اور بنجائی وزیر اسد عمر گشتے کے مزن وزیر عمران خان جانا ہترائیں مزن وزیر دیم داتی نمدی بنجائی کارست نواز شریف نمدی تحریک عدم اعتماد پیش گوگا پیسر نبشتہ کنک گتگو دری دزمانجے اور عدم اعتماد گویا قدومیہ ہم گرنچا ای پندل نواز شریف حوارے اگا کسی نمدی سر شکے مزن وزیر نمدی سپریم کورٹ چیف جسٹس پیش دارگا تیار ہے تحریک انصاف سیاسی کمیٹی دیوان مزن وزیر عمران خان پرویز الہی پنجاب سروزیر نام گفت کرنے کے سرا پارٹی بھی سیزر تک دیوان تحریک عدم اعتماد ہور سیاسی جاوران سرگا پتران بتا کو دیوان MQM راشون گو گندونند بابتا بریفنگ دے گو تک بنجائی تحقیقارانی وزیر شیخ رشید احمد گشتے کے کاف لیگا ملک سیاست جوانی گامگی جزر تک تحریک عدم اعتماد سر 31 مارچ گشتانک بھی ووٹنگ 6 اپریل ابھی دا گڈی کلا کا فیصلہ بھی عثمان بزدار گشتے کے ماوتی دستکشی مزن وزیر عمران خان داتا کے عہدہ عمران خان امانت بتگ ملک قوم و پارٹی مفاد حاضرہ دستکشی داتا کو دستکشی منظور ہوا پد عہدہ اعلیٰ دیا پیپلز پارٹی قومی اسمبلی باز جام عبدالکریم سندھ ہائی کورٹ درخواست جم داتا گائیوتی درخواست 26 روز حفاظتی ضمانت دیو برگ دستبندی کو تک درخواست گزارہ گشتے کے تحقیقارانی وزارت جام عبدالکریم نامی اسی الہوار کن کے حق کا نیز نون لیگ سینئری راشن رانا سنولے گشتے کے پی ٹی آئی دلگرانی باز کا اپوزیشن 172 ووٹ پورا کو تک اگا پی ٹی آئی دلگرانی باز کا حوار کرنے کے ببا میں نمبر 195 سربا گوستگی روچ قومی اسمبلی 161 باز کا ساڑی تک فواد چودھری برات ہمارا صدقی داتا کہ ہمارا ووٹ دا فواد چودھری مزنی گپا کا پسراوتی برات ایشی تردید وکنائی نہیں کے الیکٹرک زوراکینی علاقہ زمیندار ایکشن کمیٹی لسبیلے نمگا وندر زہرشانی اشت روچ برجا کے الیکٹرک لوڈ شیئرنگ سبب لین سپلائی بند کو تک چریشی سبب اشارہ تاوان رس گئی بلوچستان کو حق دو تحریک سروک مولانا ہدایت الرحمان زہرشانی کیمپ پر سرو تک آئیے گشتے کے الیکٹرک لسبیلے کشت کشار پیڑا تباہ کو تک کے الیکٹرک علاقہ میں تاریخی نندہ
मुस्लिम लीग नून सीनियर राशून और पीसरगी मजन वजीर शाहिद खाकान अब्बासी गुश्ते के उस्मान बुजदार बाबत गुशक बुतग क्या शर्तरी सरवजीर आहम कुर्बान कनक बुतग इमरान खान सरप्राइज उस्मान बुजदार रस्त PTI फॉरन फंडिंग केस वती पार्टी याजदा मरदम कुर्बान को तगा नून लीग खिलाफत जोड़ को तगे केस महलू के देमा एर कनक बेबा PTI करप्शन सदानी हिसाब केस मौजूदा अरबा कलदार करप्शन कनक बुतग इस्लामाबाद हाई कोर्ट PTI फॉरन फंडिंग केस रिकॉर्ड अकबर एस बाबर नदी अगर PTI इस्तेदा और केस कार्रवाई जुता कन के दरख्वास्त रद्द को तक इलेक्शन कमीशन एस बाबर नोटिस दातर और इस्लामाबाद हाई कोर्ट PTI फॉरन फंडिंग केस गोशदार गुतक PTI वकील अनवर मंसूर गुश्त के इलेक्शन कमीशन दस्तावेजात अकबर एस बाबर दलाइल देगा दारक भी आमिद से गुश्त की एक मरदमी इलेक्शन कमीशन दलाइल देगा चूँ दाश्त का